لك اذا قادرة تربحني تربحني. كتري نشد مع بعض، نشد مع بعض اصدقائي. كتري كتري. بدي الامر يلا. بتكفي مثلي سمعاني؟ جبهتك وينه؟ جبهتك خلص وزيادة جبهتي ما حقرب عليها. وينه؟ وينه؟ هرب طلع لك ساعة بتسرخيني على 2000 score، 2000 بال score بطلع روح تلاقي هال 2000 ترخيني سرخة عليك. والله لو عندك سكورات، لو عندك داعم مستمر تلخي على شو؟ ما تناقشيني في احكام لمسح فيك الارض. ما تناقشيني في احكام لمسح فيك الارض، تسمعيني؟ كثر الكلام ما احبها انا. لا يا لا يا انت بتحكي معلش؟ نور يا نور، منورة يا نور. يا جماعة نشد مع بعض، نشد. ما مين هذا اللي مفلس؟ ما عنده حدا. سيرة الرأي الصعب. ليش انت عندك الرأي الصعب؟ هرب، زدت ال 2000 وهرب. كبسونا حبايبي على الشاشة، كبسونا على الشاشة، كبسونا على الشاشة. تكبيس تكبيس. اسمعي الجولة حدا يتدخل. تكبيس حبايبي، تكبيس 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 تكبيس. هاي الجولة حدا يفوت خط براسها، ما تخلوا الحكم على وشي. وين مستواكي يا كحيانة؟ هلا بيجي مستواي، على اساس انت ام جولة، ام جولة عملتي حالك مستوى. جولة عطيتك عرض، عرض. قلت لك طيارة برقص برقص، يعني طيارة يعني وفري عروضك لحالك وحركي خطك، فهمتي؟ لما بيدخل الكفو ما لنا بحاجة عروضك حبيبتي. وفري عروضك لحالك وقدمي خطك. يلا ربحتي جولة مستوى. نشد مع بعض حبايبي، نشد مع بعض. كبسونا حبايبي على الشاشة، كبسونا على الشاشة، كبسونا على الشاشة. يا زيكو يا مفلس فايتة 100 نقطة زلمة. تكمبر على البنت، على البنت عم تكمبر يا مفلس. الليلة الحكم على 2000. زيكو ميكو لازمك 2000 يا فاشل، لازمك 2000. انت اخذتي جولة، تعي اخذتي جولة خلص حكمك. يلا ما قلنا شيء، مستواكي وينه؟ خلص حكمك، خلص حكمك. يلا يلا بما انه ما استمر الرأي السهل، يلا خلص حكمك انتهينا. يلا يطلع حدا، يطلع حدا يشوف حكميني. انضغطت من الرأي، ما عليكم، انضغطت من الرأي الصعب. انضغطت. شباب كبسونا على الشاشة، كبسونا على الشاشة. وينها؟ أحلى شيء إني انضغط من واحد مفلس، أحلى شيء. ولا الثاني هذا زيكو أبو 100 نقطة. أحلى شيء؟ شو أحلى شيء؟ أحلى شيء إني انضغط من هيك أشكال. لا أحلى شيء إنك تخلصي الناس. أنت قلتي لي، أنت قلتي لي جاي تسكري ملفي، ليش ما سكرتي ملفي؟ إيه بسكر ملفك حبيبتي، بسكره ما عليك. انت بدك تسكري ملفي يا دادا؟ انا بسكر، انا بسكر ملفي. انت بتسكري ملفي؟ ايه بسكره، بسكره وحياتي وحياتي ماما. مين بده يسكر لي ملفي؟ زيكو؟ وحياتي الزيتونات ابو level 9 ولا الرأي السهل؟ مين؟